Baharanın hem sen uçuyorum çiğren, samandıranın hem sen uçuyorum çiğren, daryavan hız ramayni abur karan karan, kayan hız vayti, kayan hız vayti, sangrez o paş pakan pakan ay, hak hayt ruhuyd, boç hayt ruhuyd, zikro azkar o suyd, or darsı Kur'an suyd, belçül masjid bana mı koydu, masjid bana mı koydu çıtaydı, yeles masjid abad karo, gel sen buzarak, sen cavad, Masjidan mans bano vakit guzaran, panjgana namaz karan ada, doğru se Kur'an gasan masajidan mans, dinit mehnet kes masajidan mans, zikre khuda kes masajidan mans, zikre Muhammed Mustafa kes masajidan mans, san aslaf oys, masjidan abad thaman, aymiwan igmalan, kabi e naujama muslim, tatapur bhi kiya tune, wo kya kar tu tha tu, जिसका है टूटा हुआ तारा तुझे उस कौम ने पाला है आगोश मोहब्बत में कुचल डाला था जिसने पाँव में ताजे सारे दारा तमतुन आफरी खला के आई ने जहाँ दारी वो सहरा ये अरब यानी शतर बानू का कहवारा तुझे आबास से अपने कोई निस्बत हो नहीं सकती कि तू गुफ्तार वो किरदार तू साबित वो सैयारा और अचमनन हुकूमत का तो क्या रोना ये तो एक आरजी शह है नहीं कुदरत के आईने मुसलम से कोई चारा मगर वो इल्म के मोती किताबें अपने आपा की जो देखें उनको झू रख में तो दिल होता है सिपारा चनाचा इल्म मोती मस्जिद का इल्म बरकत आसुन अधिकस قرآن علم یون باغراون اگس محمد رسول اللہ نے دی حدیث علم یون باغراون اگس سان اصلاف ہون یم زن سان اصلاف صحابہ اس اہل بیت عظام تابعین تابع تابعین محدثین ائمہ مجتہدین اولیاء کاملین بزرگان دین یہون یس علم اس سو علم گس عام یون کرن یس علم یس اخلاق یس کردار ہے حضرت امام العارفین قدوت السالکین دائی اسلام مجدد اسلام حضرت سیدنا شاہ محمد فرید الدین بغدادی رحمت اللہ علیہ بغداد پٹھ آئی اسلام و علم کو رکھیت عام بغداد پٹھ آئی پہاڑن ہن سین چیرن چیرن سمندرن ہن سین چیرن چیرن دریاون ہن روانی عبور کرن کرن کنگن ہن وائتی کنگن ہن وائتی سانگریزو پچ پکن پکن آئی حاک ہیت روید وچ ہیت روید مگر یمو کر یم سارے سختی برداشت تکلیف کرک برداشت دین اسلام خاطر اسلام کی بقا خاطر یس اسلام اس شاہان کشتوار دیت یس تہذیب اس تمو دیت یس اخلاق و کردار اس تمو دیت اس تی رو بو کہ سو اخلاق سو کردار رو سو تہذیب رو کس کے رسم و رواج ہن شکار سان جوان چھ رسم و رواج پت لگ می سان کوار چھ رسم و رواج پت لگ مت بعد اخلاقی گئی عام بے پردگی گئی عام اپوز گو عام دوخ بازی گئی عام سو اخلاق یو سانو اصلاف ہو دیوت سو اخلاق رو ایسے اقبال شمانن دپن وہ یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے سو کے خدائی تو نیم ان کی ٹھوکر سے پتھر و صحرا سمٹ کر پہاڑ ان کی حیبت سے رائی گزر گو مسجد بنا ان چھو مبارک مسجد کھوت پن ان مال دن چھو مبارک مسجد تعمیر کریں چھو مبارک مگر مساجد چھو آباد کرنے مگر سو اخلاق کیوں سے سانے و اصلاف ہو جن سو اخلاق چھو ایس زند کرن سو کردار چھو زند کرن رب کریم تھوینو تو سار دی سلامت رب کریم تھوین محنت کرن والن ہن محنت قبول مال دن والن ہن مال دن قبول اور جوانن ہن جذب تھوین اللہ تعالی قبول سانن کوارن تو خواتین ہن جذب تھوین قبول مگر رب کریم بنوین سانن جوانن نماز گزار سہل بنوین سان کوار بنن پردہ دار سان جوان بنن حیا دار سان بزرگ بنن نماز گزار اللہ تعالی تھوین سائر دی سلامت علماء تھوین سلامت یمو علماء صبح پٹ یتی پنن مواز ہسنا وین یمو یت محنت کر رب کریم تھوین سائر دی سلامت یم دنیا من رائے تم مغفرت واخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ